انتو قوات خاصة، انتو كماندو. اكسير حيوان خزة مكسور القبة. Gur hel ne soş kesi hey dewar. Bideng min dewar ça? Ma em nizanin. Can tercüme ke ma em nizanin dewar ça? Ma em hîmar. Ne heke tu dewar neboyo, pantolonê te hemî gawa ne çû çûkê te pê do. Derpê te yê renga reng sed navê dil kose. Heke em dewar bûyîn em netotîne eskeriyê, me domeyîne eskeriyê. Em domîne mixawîr. Û serê te ke me hemû dêlo derpê tu reng reng e. Yê gul gul e. Demaxsiz. Bêdenge bêdemax. Baş e te yê kanç xwe çêke heta ew jî bête te demaxsiz bêdemax. Ez ê bêdemax im ez. Wala min hin demaxê gulkê xwarî xwe hî ji guhên min hatiye der. Erê ne tu nabînî şirko vê dotê. Ez ê bêdemax im wala ez hin demaxê dixwim. والله لسوي شغل بيك ما صاير بالتاريخ، اسويك فريره فريره، كل زحف ضرب الا اخليك تعمى بالليل تمشي وتقع بالمعسكر عيونك ما يشوفن ابا. Ehe heke muwel te nekir wekî na ewrê min tu lêk zivrandî paşî çet bêne min a bêne min. Te zanî bi xwe bike guhar bike guhê xwe. والتطوع وياك وياك. Hikura tatwa gelte gelte. شوف هذا الجندي شلون ملابس شلون لياقه، ملابسه كلش حلو، شوف قميصه، شوف النطاق ماله، تكرم شوف الحذاء ماله، شفت؟ Bexdevî çicilkirî can mureteb canê rastiyayî. صباح تقدم تعال. صباح حاج عثمان رمضان فوج الاول لواء الخامس سيدي. هذا الجندي، هذا اللياقه، هذا الجسم. Bexdevî çicilkirî can mureteb canê rastiyayî. وياك وياك احكي لهم ما تحكي عليها، احكي ويا الجندي. وياك وياك احكي لهم احكي لهم ما احكي عن جدي. من الله يعنيك انت مو مترجم، احكي خلي يفتهمون عليك. من الله يرجع انت مو مترجم خلي احكي عليك. لا تحكي وياه، احكي وياهم. لا احكي ويا احكي يا وياهم. اثول احكي وياهم. يا اثول احكي وياهم. شلون المصيبه هذا بالله؟ شو المصيبه هذا بالله؟ المصيبه هذا منين الله جابه؟ شو المصيبه هذا من وين الله جابه؟ الله يعنيك انا وياك وياك. الله يعمي عني وياك وياك. يقول لك يا اطرش احكي ويا الجماعه. ولك يا اطرش احكي ويا الجماعه. والله شوف هذا شلون مصيبه. بل خبت شو مصيبتهم؟ اثول من وجهه يبين اثول. اثول من هو وجهه يبين اثول. لا حول ولا حول ولا ولك اني وياك ولك انت اثول، انت اثول. دشي الى اليسار در ساعد. كلام زفرك هاي شو تبغى تشات شاي؟ خف هالوجه الجايف. اي قايش يا جايش يا غبي. انا خدم انا خدم هذا جند يا شي صح. رزرع مكانك مكانك مكانك. ارجع خزوه. الله ياخذ عمرك يا جربوع يا عمى. خديت انا هاي ستوش كاسي. شوف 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 ايش قد وسخ. انا خدم هذا شي بيسه يحرمي. والله سيدي ولا زيادة شيء ولا بالقرآن لا زيادة شيء سيدي، يعني توبة تماي بو نوعية من فينا شريبك هي ها يا سيام بروبيش وروى إلى البقدور سيدي أو هاي التكليف والله بالزيادة بشرفت معقول يعني أتوبة تماي أما يفيركي أما بو نوعية بتسينا شري أو بو شر سيدي بو شر يعني معقولة بو شر بو شر سيدي والله لا زيادة شيء سيدي بلاش على جو التكليف هيدك يعني وتشيوها والله بز وقت كشتنا يعني والله ديرا لابو يمين بصري او او ترساوي يعني وش استفادة هيدك من ترساوي سيدي او هذه مو ترساوي كذا بينم بلا الباك بصري ايه تقطعوا معقولة يعني وقت كشتنا سي سيدي ولا سيدي او ليه قريب اما دوخيني خو ما بسين در شمام بدني لقى هندك ورد الرمبانه ومباني وها بس سياي دكوين وها بس سياي دكوين يا بقاقولا اگر ربيع على دوي الربيع ما نقرت حقتها بسيدي نفرش اللو دقرين اسير دكين بشاب وشلاق دهينينوا. دەهینین ئێرە بەس لێمان گڕێ وەزعت چیە سەیدی وەرە و بڕۆ بڕۆ وەرە ئەوەش حەیای مە بردیت نازانێ ئەو وەقت کوشتە بەلاش و حەلاش وەنیە سەعید؟ کورە سەلام یا تو کورە ئاخرم دەتگری واللە حەقی وی دا دەستی وی بەس پیاو ناوێری وەبرێتن ئەمن نەم گۆتە تو پیاو ناوێری و قسەی لەگە بکا ئەگە نا کورە واللەهی ئەوە بەس شعور بریندار کردنە. ئەتو بزانێ مەعەسکەرە چی کردیتەو ئەو هەموو تەکلیف و پارەی سەرف دەکا وەلا چی ئەمن مەعەسکەرم کردیت. واللەهی انت ئیسا تسەوی بکەلامی ئەگەر دەتەوێ بە قسەیم کەی بڕۆ جنوب سێ چار حوشتران لۆ خۆت بەخێو بکە لەو حاڵەی باشترە سێ چار مەنزەلە ماستی حوشتری بفرۆشە چاوە کەمی انت یبیع لبن مال حوشتر. کورە تو چ دەری کورە تو غەڵەتی غەڵەت کورە خۆ ئەو معەسکەرە ئی خۆی نیە نا. های. کورە تو چ دەری کورە لۆ ئەتوە دەزانی چما معەسکەر ئی ویە کورە خۆ معەسکەری وەی نیە نا کورە ئەوە معەسکەری حکومەتیە حکومەت ئەو بەس موجەڕەد دێ و دەچێ ئەگەر هیچ لە دەس نیە. هاو کورە ئەدی ئەمن چەند زگم پێ دەسا دەم گۆ فەقیرەی وەرە ئەو تەکلیفەی کردیە معاشە و عالەمەی هەموو لە گیرفانی وەی دەردێ یەعنی چما معەسکەرە ئی خۆی نیە؟ کورە نا نا. دەنا من وام دەزانی ئی خۆیتە وا خۆی مشەوەش کردیە یەعنی سەیدی معەسکەر ئی خۆت نیە ئەوا خۆشت مشەوەش کردیە کورە وەللە زگم پێ دەستێ کورە تیلە وەختە ئاگرم تێبەر بی لە بۆت سەعید چ دەرێ ئەگەر شتەکی غڕ کەینەوە و بیدەینێ زۆر زگم پێی دەستێ. داك عليا شبيك من قطع لسانك ان شاء الله. ئەمرێ تە نامینی شورە تە کری ئەمە تە چ کرد تە چ بسەرێ مەینۆ مەگوت ئە پشتگامیە تە بووین مەگوت ئیجۆزۆ بتەوە گرین پشت تو گوت هەر بزە قیف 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 تو خو چوە سەرێ کوێ ها ئەگەر مەزیدە گوت بوو تا دو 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 بەفرێ بمە ئینی تە خێرە مۆڵتە هەی بزە قیف قیف ئیلە وەرۆ دوور تو نۆ ڕاستی تە خێرە. کەس تە نۆ گەهیتن تۆکی حەمێ حەفترەنگی جۆدێ بلند کەی جۆدێ نزم کەی خزمێ. ئەو خزمێ منە تە شورە بەینە تو مۆی خۆ تێنەکە جۆدێ بلند کەم جۆدێ عادیە. تو بخودێ من هەت کاتە بر. ئەنا وی دەر پێتەێ گول گولی هەت کۆمە بر. وەڵا شەرم کەم بژم خزمێ منە ژی. گول گولیم سێدەکە ماو مۆرکە نوکە مودێلە وەیە تو بەخەتێ خوێل پێ هەمیۆ نوکە. شوف ايوب شوف جا واحد النوب شوف عيونه اخ والله لو, لو مو عسكري يعرف يا ما سويت شقيت حلقه شق يا شو اخليه يرتاح بالليل كل نص الليل ازعاج ليلي للصبح واجبات كل يوم زحف كل يوم طين على راس ابهاتكم شنو انتو ما تقول لي شنو ترى انزهقت اشك ثوبي خو ما اشك ثوبي شوف عيونهم يا ربي ترى متت والله متت ده شو اسوي ويا الجيش شو اسوي ويا الجيش ما تقول لي سعید ئەمن دەلێم مادەم ئەو معەسکەرە ئی ئەو کابرایە نییە بەلاش و حەلاش خۆی ماندی دەکا ئەمە لۆ ئەوەی قورتار نەکەین خو تەچی لۆ دابنێن بەلکو لە کۆل ئەو معەسکەرەی دەبتەوە. کورە ڕەحمە لە داک و بابت کورە وەڵاهی خێر هە خێرە یەعنی پیاو چ گایەکی بکاتە خێر چ زەلامەکی ئەوا قوتار کاتن وەڵاهی نیە ئەمن دەلێم نیە خو تەچی وهای لۆ دادەنێن ئەوە بێخبارە نازانێتن خو تەچی لۆ دانێ ئەمش خو تەچی لۆ دادەنێ. دە وەرە با پێ بنێین. دە ئەڵا. سەیدی. تفضل. فضلت خۆش بی سەیدی. يمشي على البيض الله يكسر رجلك تمشي على البيض مو. دەلێم یەعنی ئەمە بەڕاستی زگمان پێت دەستێ بەڕاستی یەعنی یەعنی ئەمن و سەعید ختەکمان لۆ تو دانایە. احسن خطەیە خطەکۆ جێ خودۆیە خطۆتە گەلەکۆ جۆنە توژی خطەکی دۆنە ئەوژی بلۆ دۆنیت و ئەژی دی خطەکۆ جەهنەمی دۆنم. ئا یەعنی سەیدی ئەمە بە سەیان ختەکمان لۆ تو دانایە حەتا ئەتوی قورتار کەن لەو وەزعەی مەعەسکەری خۆت نیە لۆ بەلاش حەلاش خۆت ماندی دەکەی چێ منەتی پێیە وەیان نا ئاها ئەمن ئیقتڕاح دەکەم ئەتوو لە چار حوشترەکەی هەیتت نازانم چار دەیە پێنج تەیە دوو حوشتری بفرۆشە لۆ خۆت ڕیمەکی بکڕە لە ڕێی بەغدا و بەسڕە ئیش کە لۆ خۆت. ئەها پزمام دۆرا منە سەیدی دەزانی چیە ئەگەر ئاقلت خوتەی وەش ناگری ئەمن با پێت برێم باشترین خوتە ئەتوو وەرە نیە لێ بکشێوە وەکی پیاوان سمێری خۆ ڕابتراشە ئەوها و ئەوها بڕۆ هەرچی بشت بینی نیە ئەتوو ناناسی دوای ئەتوو نیە ئەو سمێرە لە توو بوویتە بەرا یەعنی ئەتوو بەو سمێرە کەشفی لە هەموو جێیەکی ئەگەر بیتراشی خودا دەزانێ خودا دەزانێ بچیەوە ماری خێزانی خۆت نانناسنەوە. احسن خطە یۆنۆجا ئەژ خطە خۆ بژم زۆنەی مۆتوبوچی نۆ هەی ئەم هەسێ تیفۆقێ بکەین تا پرەڤینین تا ببین تو قورتۆل بیش ڤێرێ مو تو چتکەیل ڤێرێ. شي لوس والله ويا. شوف اقول لكم انتم خلصتوا خطه مالكم مو؟ ايه. انا هم عندي خطه. ئەویشی خطە خۆی هەی. ايه ئەوە خۆ. إيه. بصراحه شوفكم الخطه شلونها. دینکە بێژیت بۆ هەوا. خطە منیش وە نۆجحتر بوو. اه يو نجح بو قال لكم نجح بو. Eva baş bû. Eva baş bû hîn hû bikene hek û seydayê me a geş xwe nemîne rebabê bi destî lê dedin. Nike telqekê li singê min û yê her duka bi dexîn ser nakevît. Ah. يا ذيب ليش دعوي يا ذيب ليش تعوي؟ وحالك مثل حالي حالك مثل حالي. وحالك مثل حالي حالك مثل حالي. ما داوى الجرح اللي بدلالي. ما داوى احد يجرب على بدلالي. وياك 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 ابو فلان هان هان هان. وياك وياك وياك. انا بابا بابا فلان جرب هذا الفوق ولا وياك وياك. ولك من ضيمهم وضيمك كم تجي تقلدني انت؟ استنى. الى اليمين. يا ول يا ول وياك اندار قال يا غبي. اندار يا ول ول ما تعرف يسارك من يمينك. هسه انت مخبل. نعل على ضميرك يا ول. انت ياخذ اعماركم ان شاء الله. هذا جيش محمد العاقور يسمونه جيش محمد العاقور، مو جيش عسكري، مو جيش نظامي. يعرف الاستعد والاستاريع، يعرف النظام، يدافع عن ارضه، يدافع عن وطنه، يدافع عن عنده عنده عسكر، لا والله انتم مو عسكر، ترى متت والله متت، ترى شو اسوي ويا الجيش؟ شو اسوي ويا الجيش ما تقول لي؟ الصاعد يسارا تراصف. إلى اليسار در. عادة سر. يمينا انظر. هرول. الله يعميكم ان شاء الله. عميان. سيدي سيدي. خف هالوجه ابالك عقرقه شوف بس شوف شوف. كنا صابر ضابط شو ضابط انا بينام ابا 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 فوج عسكري وأنا ابا ميدان كل شهر اي بشار ما. تبديني أخوك كنت ما بعد شو وصل يجيك دري. دري ما وصل ها؟ دري. ها؟ دبيج عمو بغلي. عمو بغلي ده باخذه. از بدماغم اس. اوه بدماغ بيت عمو. هكا وصو بيت ايش بي مخولت مشيت بيت. ما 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 دكاندار دي چی به عمو بو معلككي دكاندارا ابا قانية ابا في نظام هاي. تبي تو حساب تو ردي. ما ده ما ما قران كل كل هادي خب برنكل ناس كفش مدايدو من العادي داي. ها؟ بشي ده بده وجه شو بده تبزات رد كتي. هذا المرة العقوبة مال كنغر ومال زحف. مال يلا تعال تعال يا ولد. يلا. عقوبة مال كنغر. كان غير مو هيجي. أجل شلونه؟ اي شلونه؟ سيدي كان غير هيجي. هيجي. هيجي سيدي. ارجع ارجع. Seîd, ew zabita dilê kengerî nedîtiye, bo min dilê kengere wa naruwa. Kure etu keynê kenger dîtiya, kure etu kencîne dezanî kenger ku deruwa. Baş e baş, etu bes be min birê, etu loha xwe dikirde filîm li pêş ew hemû aleme û li pêş Seîdîj be kengerî deroy. Etu ku dezanî kenger ku deruwa ku naruwa. Kure di televizyonê dîtîtim, hemû carê di televizyonê wa dikin. Şû be şonê hizib ras e. Ku deruwa lay Seîdî ayê xweş dibin. Kure taze biş firî, kenger her ewha ewha deruwa. فرق هذا الليلة حضر نفسك ترى عندنا ازعاج ليلي الا اقطع قلوبهم وقطعوا قلبي زين افتهمت؟ نعم سيدي. شوف اقول لك عندنا ازعاج ليلي راح نطب جوا يلا طب وياي نعم سيدي شفت. يا غوث كرة هست كرة هست الفروشناي كرة توق كرة توق كرة ميوا رابا ميسو كرة خيانة كرة توق كرة راوستن تقي مكان تقي مكان او قورة قورة دنجي بيغلية بقرآن راوستن تقي مكان او او دفاريت وخطف يانكر خطف يانكر من دزانم ستا سد بيغلي خطف كرات هان كردوي خرابيه يا دقة او دلي بقربان هذا مو مكان طب حرامي وين فاين عم دخل انا یەک دەقەی تەقەی مەکەن کاکە تەقەی مەکەن باشە سەیدی بیغلی ئەتو بەو شەوەی چ دەکەی لە ناو غورفەی مەبەست تێ بگەم پاش نیوەی شەوێیە لۆ چوویە بن قەروێلەی کورە سەید میسۆ بیغلی وا لە بن قەروێلەیە بەو نیوە شەوەی وەرن بزانم بیغلی لە چێندرێ وەرن. باشە دەمەوێت تێبگەم سەیدی البیغلی ئەتو بەو نیوەی شەوەی چ دەکەی لە غورفەی مە لە بن قەروێلەش؟ شرفكم هذا هو الشغل. عمري هوانا مني دهره مال خراب هين كورانا شيتا تهارن وسيدا بزدان وبزدان عمري ما. باشە مەعقولە بە نیوەی شەوێ دێنی ناو غورفەی مە؟ یەعنی مەعقولە تێم ناگەی لۆ هاتیە غورفەی مە؟ ئەتو ئەمە نەدیتیە بە چ جلکەکی نوستینە ها؟ بە فالینە و بە دە پێ قوتەی نوستینە بە فالینە و بە دە پێ قوتەی نوستێ فەقیرێ حەزەتەکە چوە یەعنی مەعقولە بە نیوەی شەوێ بە نیوەی شەوێ بە بێ وەی بلێی ئەحەب لە دەرکەی دەی بێیە غورفەی مە ئەتو جایزە بێیە غورفەی مە بە تەنێ ژنە ئەو چەقە سەلامەشت لەگەرە. باشە باشە ئەتۆ قەت فکرت نەکرد یەعنی ئەمە ئەو هەموو نەفەرەیە لێرڤانە نوستینە و نەزەرمان عەلامە لە دوو باشە باش چانە بۆ خوارومی کرد لەسەر پشت نوستبووین. شوف شو اسوي بيكم والله العظيم اذا ما ورد ما اورم جلودكم كل شيء ما بدهم دماغ سز يا يا عميان يا ثوان تطلقون نار على على عامر عامر سيدكم. باشە باشە یەک سوال لێ دەکەم یەعنی هەوکە ئەمە ئەمە جایزە بینە غورفەی تو ئەتوش بە فارینە عەلاگە و بە دەرپێ قوتەی نوستبی سافێرە لۆ لێ دەی. کورە زەرەرە کورە زەرەری خۆمانە ئەمە وا لە ناو غورفەی خۆمان ناوێک لە ترسێوێ بنووین ئەمە کو دەوێ نووسین لە غورفەی وێ سافرەی لێ دەی. بە شەرەفت بە شەرەفت ئەو سافێرەیە لۆ مە لێ دا لۆ بەستە زمانەکی وەکی مە لۆ کەرێ لێ دابا لەو مەنتیقەی دەما. کورە سەعید کورە سەعیدە هەی بە قوربانی ئەو خوایە گەورەیەی بم کورە دەزانی ڕەحمەتی چەند گەورەیە کورە خوای گەورە ڕەحمەتەکی کرد ڕەحمەتەکی کرد هێڕی کرد گێژی کرد یەکسەر سافیرەی لێدا خۆ ئەگەر سافیرەی لێ نەدابا باوەڕت هەبی هەرچی پێ دەفەر لەناو خەوێ دەژیناین حەیاو ناموسمان دەتسعین. ئای لەو غەدرەی لەو غەدرەی لەو غەدرەی باشە با ئەمە چ جوابی قەوم و قیلێ خۆمان بدابایەوە لێیان دەپرسین ئەرێ کاکە چوونە جەبهەی ناوەڵا ئەرێ کاکە ئیمەتان وەرگەڕا ناوەڵا باشە باش قاعەتان بەسەدا ڕووخا ناوەڵا باشە کەتنە کەمینی ناوەڵا باشە باش ئەمە. Te çi cewab bekman bidaba rûreşê dinya û qiyamet de bûn hey nexwe ma xerîbê. ابني لا تقول هذا ازعاج ليلي يسمونه بالجيش ازعاج ليلي. Hew! Çima ew îz'ac leylî ye? اي اي Kure îs'ac leylî çi etu be şew be roj îs'acî. Çima îs'ac leylî ew haya wexت min guna xwe ma tê werdey. Ba şevan axir etu xêr de digo em şevê dêm. Ê kure çima em xêma li çavê xwe ma bikin ba ku de nûsî. Xaseten be derpê xwe te û famîlê elagey. Başe baş hey le xwe man hej be serê. Û qurt be serî Seîd. Ew ze babim çend keyfî pê dê. Derê kurim bûyte esker, bûyte piyaw. Nazanî kurî le çi wez'ek de ye. Her le ser deqe û saetê her rojeke lê biqewmê diqewmê. Seydî, ez ê axivnekê bêjim bes tercuma tu bi deqîq deqîq gehînê bes bilaw. Kuro bira xilam, ev e mirovekî bisilman e, mirovekî mutedeyîn e. Serî wî biçît nivêja wî naçîtin. Hindî bigehît nivêjkêt wî xirit cam'ê ne. Hemî pênşembî û înî ya û êkşemba yê bi roj ye re benê Xwedê. Çi binîne hindî venin. Pa nizanim. Cemaetê kire gul, gotî hema bi dîwara hekçî. Hema têt mirovî nivî koro digirî. Hema a hevî comêrî, a hevî comêrî. Hemî ku tifengo yê siyo kiriye, hema talqekî li sîngî de dabû. Terkiyê sîngî de dabû, kî daxîno te de? Xwedê te ji kî stê xwe kî? Methên min neke, serê min xulûle neke. Tifengo min çira talqek bihelînin. Hemî gava ya qifilkiye ya ku serê min çirikek bihelînin. Mîsa tu dilê min danoçî û tu çi cure jî vî dilî danoçî? Seyîdî, Ewî ez li soheyê gevizandî, ma ewî ku hindo kirî ku tu tu zefê min bikeyî nîvo sohê wekî kengirê wisan bibînî û beyî û hêj da ewê neroziye, poyê çi ji min divê, ez bo çi bikem? Tu heta spê dibêjî ot vî guhê ro têt evî ro derdikevîtin. شوف اقول لكم قبل عشر دقائق جاني برقية سرية ترى باكر من الصبح عندنا ساعة صفر فرضية على الكل يسمعون احكي وياهم. Baş e. Zanî çi dibêjin? Yê dibêjin ez hat bûm ku ev şev ez hatim îz'ac leylî bi payekî di hav ceribînim kanê eceben cisareta hewa çend e? Kanê kulek çend hûrî hewa ketin û yê zêde barî tiştekî nijgê hey ku birqiya bû muhatî sibahî wacibek me yê hey dê hewa be me şerî. Hûnê me bi uzumî çi halê çi? Ha tu cêr lê ye. Ema halê ne tesrîh bî ya dê me uzumî bikê. Seydê ez xulamî cavê te me. Welo yoş min zêde jî ez bêjme te. Bes daxwazeke ez ji navê te dikim, ev strana rojê sohê te gotî. Heke carek li te bû min got baba ev şev e. Çimkî ev esker e, emre bimre. Wê rojê eger min şerm nekiriba sohê, nojba ev cimaetê de wisa ke me girî, wisa ke me girî heta rondikê me xilas bû nermin. Çimkî te ez birime bîrê dikevin, yê di gunda. Ji spêlê te teqrîben dişîne şerî. Heke têne kuştin jî di ceh ne. شوف حيدر راح اغني لك بس بشرط روح تصافح ويا صاحبك. Here Mîso, tu xulamî Seydî bî. Heke bi Xwedê min tu efû nedikî û rêko tu çê jî ez natûnime vê rêkê. Ez xulamî te bim, on yê Seydî bim, on yê mitercimî bim, on yê hemyo bim. Di ev destê xwe bîne were min tu efû kirî. Hefiya. Bro dinya ber çi dikevî? Dinya mirine. يلا خلا تعالوا اغني لكم. شوف اقول لكم على خاطر حيدر ما دام تصافح ويا صاحبه وانتم قوات كماندو باشر عندنا الطلعه على خاطركم راح اغني لكم. اسمع. شنيت عزيز ما ما بين حبابي. عزيز ماما والله ماما عزيز ماما والله الله. شنيت عزيز ما ما بين حبابي. لقد نسوني لقد نسوني طال غيابي. الله والله بابا نسوني والله طال غيابي والله. ولا بابا يا ول موسى قبل بيد كرة ولا موسى قبل بيد قوم دم بر موسى كرة كترة قبل بيد قوم دم بر كترة كرة كزلنا نيشتا قبل بيني كرة كترة كرة موسى حربة قبل بيني حربة قبل بيني بقوم دم بر حتى حربان الله نسوني. من أكون أنا. من أكون أنا من أكون أنا. نسيوني من أكون أنا. أما أما نسيوني نسيان الفنا. والله ما عمل نسيان الفنا والله. هني لو شعوا قوت الناس عندهم وكرام يعيش اليتيم عندهم يا. وكرام يعيش اليتيم عندهم عقب ما كان ضر الناس يعيش عندنا صرنا نتضرب الذي ما له ضرر. بس سيدي ما أنا بركتنا. هلي ما لبس وخادم هلي ما لبس وخادم هلي ما لبس وخادم سملهم وعلى دروب العدا بيت سملهم. بس سيدي بس سيدي حساب فلو ما أنا بركتنا بس سيدي كتركم لبين سيدي دم بركتنا. وإذا كان هلك نجم وإذا كان هلك نجم هلي سملهم وإذا كان هلك نجم هلي سملهم وكثير من النجم كثير من النجم عن اللغة عيب ترى أقول لك كثير من النجم كثير من النجم عن اللغة الله الله سيدي الله. والله ما نتبنا بركتنا. بەوەخیرینێ بەوەخیرەی ئەمنت 20 ساڵ بردەوە پاش. هەروام دەزانی لەگەڵ بۆرانی لە کۆڵانێ لەگەڵ منداڵان گەمەی دەکەم. ئەرێ والله سەیدی دەستت خۆشبی سەیدی بەڕاستیەت و مستاهلی نییە هەکە لەسەر شانی خۆمان دابنێ. ئەرێ والله. وەنیە جەماعەت؟ جەماعەت مەز بووینە. آخ أيواخ لمن أيواخ لمن أيواخ لمن مالا مؤمنم بارك الله بيك. حسن مالا موسى يادي من دي خازي من مودنم تا بارك الله بيك. قول قول صيح. چوانك بزوان ربنا خدين كجن سخادرا من ربني ليك من نعم الله على حسن نعم الله على حسن. واخل واخل من هي واخل من اسمع وابتني. دست خوشتر جمال. ندوتني ما ابتني ام همي موين ابتني. عافية عافية صبع صنايع والبخ الضايع انهى. تولي وياك ارفع راسك ارفع راسك. ثابت استوعب. أنتم قوات خاصة. حديد. عطشانين. لا. جوعانين. لا. سباع. لا. عافية. أنتم قوات كماندو. كماندونا. أنتم نار. آجرن. أنتم حديد. آسنن. أنتم سباع. حين حفتن. عافية. عافية. باشر تحضرون انفسكم للهجوم. تعرفون شلون؟ خسرنا جبل هذا القرية. سەیدی ئاتو لۆ نایە قسەکت پێ بڵێم بەجێ برای خۆت کە بەخوای زەرەر ناکەی. لۆ نایە سەیدی ئەمە ئەو بینە و بەردەی. پەنجا هاوم بەو گوندەی بکەوی. یەکسەر تەختی دەکەین بە ئیسراعەت دەچینە ناو گوندەکەی. چت گۆ سەیدی؟ شي يقول؟ سيدي يقول اسمع كلام أخوك الصغير. الحروب ما هي شيء، قصف القرية بالكامل بالمدفعيات وبالهاوذان وتدمر القرية كلها وبعدين نطلع. اسكت خف هالوجه جربوع دمر الجري انت بالهوا. اسكت. ئەو زەهاوەن چییە؟ ناوەڵە سەیدی ئەتولۆ لە مەرکەز تەدریبی مێشتی سەریمەت خواردبوو دەتگۆ ئەمە 200 کۆپتەرمان هەیە نازام چەند سەمتیمان هەیە. براشم ساغ کۆپتەرە هەر لە قسەم دەرناچی. دەڕاست جیهازی لە بۆ بکە بە هەموو تارەکان بە یەکجاری هەستن. ئەو گوندەی کۆر و هۆرکەنەوە ئەمەش نەجاتمان دەبی. والله ئەوە قسەی پیاوانە. ئەشهد ما بالله قسەی پیاوانە. سەیدی بەجێی وەی بکە زەرەر ناکەی. کۆپتەرەکەی ئیسراحەتریشە سەیدی. لە عاسمانێ قەسف دەکا مشکلشمان لۆ پەیا نابی. شو يقول هذا؟ Seydi te teqe pê derdarî me te methêt kirî li me qelsirî te talif şê gul Seydi gul Seydi bil merkez tedrîbî gul عدني عدني اقرباء وطيارين ومضبوطين وخلي قصف القريه بالكامل بعدين اسكت قطع لسانك قطع. اي ما سيدي ما اقطع لساني ما تجمو مو قلت يا. على كيفك. بالدنيا دلكو. ئەگە هەر نا جیهازە جی بکە لە بۆ نەقیب عەبودی با لیوای خۆی بینیتن پیری پێشینا بەدل هەر هەبووە با ئەمەی بەدل کە ئەو بێتە پێش ئەمەش لە خۆمان دەکشێن و نەجاتمان دەبیتن. وەڵڵە ئەوە لە قسەکەیدی پیاوانەترە سەیدی یەعنی فعلەن لە جێیەکی نەرمیدا بلێ لۆ ئەمە سەعب دەکەینەوە کوردەواری خۆمان دەلێ بێرەی خۆت بگرە با نەیبا حەقمان چە لەو مەشاکلەی سەیدی. شو يقول هذا؟ سيدي ودي تقا باكو ديو بردا بتا ما حكا ديو كري يتبجيت نقيب عبود اكو بالجيش وخلي بدل. اقطع لسانك. ابوه صار له 3 اشهر استشهد الله يرحمه. اكو رجال مثل نقيب عبود الله يرحمه. انت وامثالك تنفدوا على عبد. الشهيد بو نقيب عبود. كنا نقيب عبود يا الشهيد بها مخولي تار كريو ابا چنده مومو مژی خطەکە هەی سەیدی مەبووکی ئەمنۆ ڕۆبین حەیدەری کۆرەی کوردی بکەینە بەر و ڤرێکەینە نوف گوندی دۆ لە وێرێ بلە خڕۆ کوم کەت و خڕ بەلکێ خو تەسلیم کەن هەموو ملۆ پژین و بچینە گوندی دۆ مەبوو ما چێتە نینە. عەمرێتە نەمینی ستوێتەت حەوت جهۆ ڕۆ بشکێ تایبەتە من بوومە نێخرەکەێ هەی شڵەتە نەمینی خطۆتە ئەڤەیە. تقدم پێشەوەن. سيدي عزقي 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 بغلي عزقي. الله يحميك. شو عندك؟ رمت ولكن انت وين وين يا عم وين ماشي بالعدو؟ عافية شوف هذا السبع عافية. ارمي ارمي عافية عافية هذا السبع. شوف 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 وين ترجع وين يا عم وين ترجع انت عمى؟ وين انت ماشي بالعدو قدامك؟ دل سەر بەخۆم زەندەقم سە تو چاوم دەخۆت لە من دەدەی. بڕۆ لای دیواری بڕۆ لای دیواری. دیواری دەگرم تو بڕە دل سەر خۆ. سعیدە بیشتە لە قەومی. سعیدە تو پشتم بگرە لە بە دوژمنی. کر کردە لە سەر خۆ کر کر بەخۆم زەندەقم سە لە سەر خۆ. های سعید. سعید دەزانی شەوەکەی لە قاعەی کورە لە سەر خۆ کورە دەزانی شەوەکەی لە قاعەی وەچی گوتم فرۆشراینە نەفرۆشرا بووینەمە بەس ئەوڕۆ تەئکید بە فرۆشرایوە تەئکید وای عەنتیکە فرۆشراینە سەعید وای عەنتیکە پارەمان وەرگیرایە سەعید بلێ لۆ لۆ ئامر بەمەی گۆم گۆ وها وها بڕۆن بە خۆشی خیتا و خیت لۆ لای ڕۆی سەبەب غێر دی فرۆشران کو دەبی. هیچ مشکلە نیە عەبۆی برام هەر هیچ مشکلە نیە لەبە وەی ئەگەر نیە فرۆشرابیشن جا نیە خوا ڕوحمی کردی ئەو جارە پانتۆرمان لە پێیە واللە. ئەرێ واللە. وابزانم پێ بکەن. باشە مام بیغلی ئەوها باشە سەید البیغلی ئەوها شەڕ دەکرێ وەرە تێم بگەینە ئەوها شەڕ دەکرێ سەیدی باشە ئەتو ئەتو دیتیت جوندی بە وەچی بەرانان لێک بدەن ئەو دەبستە شەڕێ باشە ئەو دۆڵ و زوڕنایە چ لەگە خۆت دەگێڕی کەی لێ شەڕ بووە بە دۆڵ و زوڕنای سەیدی ها باشە وا دوژمنەوە جێمەی کەشف کرد ئەمەی دایتە بەر تۆپ و تەیاران دە جوابیان بدەوە. Kurdi çi dînê van dara? Çî netirse netirse çi nîne? Kurd hatê vêrê çi? Hiş be hiş be. Kiçe ez ê berze bûyim berze bûyim. Mazlan berze dibin? Hey xwedê ez ê berze bûyim. Heyn salon berze dibin. Zonî ço gele newîd berze bûnê deyn. Zonî ço yanî salon berze dibin. Zalom gele cûret nûr di çovêt kiçko do berze dibin. Neşên şûrekî bi xwe bikin kesbekî bi xwe bikin. Gel yanî welê têt dinya be berze bîtin. Demoxê zalomî welê têt hema di cey mît cey mît. Bilmuqabil yanî kiçko jî wesa demoxê we tu rast dît nizanî dê çi ket. Yanî hemû dinya li ber berze dibît hema hişk dibît. Neşêt bi xwe bixînît, neşêt şûrekî bi mala xwe biket, neşêt tiştekî biketin. Hemî îmtîhana dê sifrê wegirît xwe tiştekî nabet. Hemî hemî sifrin sifrê dîv sifrê. Ê vico vico wisa yanî gele new'êt berzebûnê tên. O berî bênekî ez ê revîm ez ê berze bîm. Vico gele new'êt heyîn. Ez neşim bû te hemî new'o bêjim. Nû ke çimku em ê di holetê şerî de û di herbê de. Heke to bû te bêjim em û du demoxê te rast dîtin. Erê. Erê welê tu welê şehrezanî tu welê zîrekî. Kaş min re bêje çavê min can in. Çavê te? Şermzeke bêje. Kiçê çavê te? Xwedî çavê te wesa can in wesa can in ez am di çi bêjim? Şerm neke bêje çavê min çawa in? Çavê min çawa in? Çê çavê te can ma can ma can xwedî wesa can in. Hema ez nizam di çi bêjim û nika terqek min kev bo hi tesîn min nedibû hingî vo çava tesîn me bû. Here bavê ma ecele here here ecele here zû here zû zû here. Baba qey gundî tiçik çêbûye? Na wala keça min çi çênebûye? Bû. Ben zilamek wê de goz berzî bî me rast? Ma yê kûre bû berze bûy babo. Mirovekî li were heto telqa avêtîne karî viyekî ka çi ev aleme hemî hat xwe di va kolana qita. Seydê Mîsa hate Mîsa Seydê. Seydê امي سويها. يا ولد انا شبك في رقبه صار لي ساعه ادور لك من كذا مره عليك كذا هالوجه شوف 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 انا میسا ئەوە لۆ تەحلیل و ئامری ناکەی بابە فاڵتۆیە؟ وين شلت يا ولد؟ تو چیە بوو کوڕە؟ سەیدە ez berze bibûm ez berze bibûm. Heke bi xêro jin kona bi hemû de ov of tê çim ez berze bibûm wa. Hay emrê te nemînê di her raz berze bim jinka ez xilas kirim ez mecbûr im ya rastî bêjimê bo çi bikem. شو يقول هذا؟ سيدي يقول أنا ضايع بالقرية ونسوان خلصوني. من الله ياخذ عمرك يقول من تصير فدوة على النسوان يقول مو عيب عليك النسوان خلصوك تموت احسن لك الموت يكرفك يد علج يا تطوى. كره عمري انا من يدي هر حكا وكي جنكاس خلاص كرم تو گوری جنكا بيدرك هكو جنك تا خلاص كرم تو شرم نكي سيخورة سيخورة. میسۆ زەحف و هەروێل و تەدری باس نەبوون تەدبیرە جامێخ نەری پۆخو. سەیدین کیوە بوون؟ ئەس هینت لە هەوات گەریۆم لە گوندی خرە ئەس وات گەریۆم کولۆن کولۆن. سەیدی هەکە ئەز خەلە نەبم نعی نە سەد و نە دەقیق دەقیق هندە چونەت خۆ نیە هەڤا تخوا میسۆ بەڕاستی تا سەیدی تعرف عاش يقول؟ شو يقول؟ سيدي يقول اكون بس بهاي القرية. والميسو صدق؟ والله والله صدق قابل درويدك. امشوا. يلا امشوا امشوا زودي زودي. کورە میسۆ ئەگە ئەو ئیخبارەی تو درۆ بیتن ئەتو ڕاست سەری عەبۆت لە قوڕی ڕاکرد ئەویش بڕەک زمان درێژە ڕا خۆی کردتە ساحێبی ئیخباریەکەی. ها هو ها هو سعيد. وربا بتلون ده حشوني سعيد. ليه قري بالكل لو خوم او كابراي دقرم خطا ور دقرم راس لو خوم دم سعيد يا امري. آه. چل عابوی بکەم عابوی خو گەلا پێچکە شوێ پۆدە هەرکێ. كهركي هذا والله ما كيف خمر كيدكم. برۆ ما ئاچ بکەمەوە منە ئەس چوومە ئێخبۆری کرد ئەو چوو خێتۆ گەریۆ پۆدێ بلو هەر کاتێ خێتۆ واگریت. دقوا حال كنا ندع حيل. ئەس نۆ بێمە تا سەد یە تێوە بەس پۆ بۆ من شکە کۆژێ چێبی. خودی ئینشەڵڵا بەڵۆتەش مەڤەکەن تو بۆ مەشوریش بنۆخێ دەرتێخی هەی خودێ کوشتی. والله دەزانی چە سعید ئەوە سڕ دەزانم ئەگە ئەو ئیشە نەبی لە نیوچەوانی تووە چونکە ماشەڵڵا چاو نەفەسەکی پیست هەیە هەر زانیت ئەمن بە پێش کەتیمە خەتەکی وەردەگرم حەسوودیەکت کرد نەتهێشت. سەیدی ماکۆ حەد. دق الباب حيل دق دق الباب حيل دق. ماكو حد سيدي يعني قابلة بزورة هاي. حيل دق الباب حيل. حيل دق الباب حيل. انت مترجم؟ انت مترجم. خف هالوجه وجه التطوة. هالوجه التطوة دق. اما اما دق. خف هالوجه. خف هالوجه دق دي. ايه ماكو حد ها ها ها. يلا فشوا البيت يلا. يلا تبدي في ماس قتلم يا هلا بجا بينو ما بعدا هلا بجاك دو وجع بنشي تو ما بجاكين ما فا يا هلا بيبا خيرة عادي مخوفة تفت خوفة عادي مخوفة تخفت لي مروفة وابقى بينو ما بعدا هيا خذ دفع بيدا دري. خيرة تبسر مالا مداگرد و عالم فرد کرد خانیه مفه فتشوا البيت هويتك تشدفت برو بيقايش كيشا بيت يرتر هيا خذ دفع خلاص. سيدي تشرفت تشرفت او انسانيتها امن بطل كتي معارضي او هم عالم بس ازقم كتيا يعني انسانيتها واي اگر يك كت عمد كهم بس ازجي دك سيدي. اسكت يا قرقه ولك. ها والله قصي سيدي تواوا اشهد ما بلا قوتي قرلا عبو جلاتوا فعلا ويقر من جلابوا اشهد ما بلا تواوا قصك سعيد وليه Tu çawa dijûr ve? يقول نترسى نترسى Bavê min, ka bavê min, ka bavê min. بس في فيت كم دلي تبي تفوز ولا قولي. Zirava min xeyxir û xir. Tu yî pita girovir la çilaçkê te gişkî şîrî. Were çeçê te bikivişim. Tirsa te bobê te. Li dev min bobê te helimşe. Çi hizira ez bû nakem. Fermana wî dê rakem. Çunkî ez cindî bûqî me. Deynasor û û mîsû me. Madem gulê ya min e, buxlî jî li pişta min e. Vêca tu çi ditirsî? Tu çi ditirsî? Tu ji bavê xwe ditirsî, bavê xwe. Lê telefona ku fewcê kem ku 20 cindî bên, dest û pê tu girê den û wer biçin û kovê de pişta zîlê do. Tu çi ditirsî? Xwedê dê kilovekî keme serî kilovekî. Vêca ne kulov! Şefqekî ku sed boyê tu de bête xwarê. Wê kofîk bîtin. Elo, elo, elo fewce, fewce 12 ye, elo, ê, me rex û dûrê di gundî xirê digirtîn û me tawx kirîn û tenoh ye çi nîne, çi nîne, me kiçkek ji gêtê em ê teftîş dikeyn û dê nûke fehs keyn û hilye. Çendê kiçkê xelkê fehs ken? Tu dê lehînî gel kitabê key, dê gilovekê eserê min berde. اسكت ثابت هسه ما تفهموني شنو معنى اللحيم؟ باشە باشە ئەوە دەپرسی شنو لەحیم هاوکە من چ جوابێ بدەم بۆ میسۆ حەیا و ناموسی فەسیلەکەت بردی ئەوجەی مەعەسکەرەکەی ئەوجەی فەوجەکەی حەیا بەرەرێ وەڵا تازە ئامرە دەپرسی هەر دەبی پێی بلێم خۆ قابیلە ئەمە محارەبەی ئامری بکەم بلێم پێت نالێم لەبەر خاتری میسۆی سەیدی یەعنی لەحیم بالبادینانی يساوي شكل بالسوراني يعني رجل ويا امرأة یەعنی کچەک و ژنەک یەعنی یان پیاوەک یەعنی دەبینی ڕەقەم تەلەفۆنی دەدەنە یەک قسەی لەگە یەک دەکەن و های ژن ینتی ڕەقەم تەلەفۆنی میسۆ سەیری ئەوجە نییە کوڕەکە و کچەکە لەگەر یەک دەتاوێنەوە کو تاوانەوە وەکی قالب بوزت دیتیە قالب بوز لە پێش ڕۆژی کو دەتاوێتەوە سەیری ئەو کوڕ و کچە ئاوا دەتاوێنەوە سەیری یەعنی تو بە حەیاتت شتی وات نەکردیە ئەوجە بالاخیر یسیر کۆنتاک پاش کۆنتاکەکەی یسیر شۆرت ئاخیر ئاخیرەکەی سەیری مثل میسۆ یسیر حب. ئەشەدە باللە وەیە وەڵاهی سەیدی هەموو سوچی توە حەتا ئەتو ئەوها بمانگێڕی لە گوندان و لە کۆلانان وەچی میسۆی ئەوها لەعین دەکەین ئەوها شەق و پێلەقەی دەخۆین لە ئاخریش لە باتی فەوجی دوازدەی دەبینە فەوجی شەق و پێلەقەی دوایەش ئەتونیا دەبیە ئامر فەوجی شەق و پێلەقەی. اقطع لسانك. دەست بووی چۆن ساکر بابا دەست بووی چۆن ساکر. ئەشهەدو مابیللا خویشک حەموو شتەک حەقاتەیە بەس یەک چشت هەیە لە گۆڕێ لەحیمەکەتان بەکڕی بکردبا بەکڕی لەحیم بەکڕی موشکیلەی نیە. گەر خودێش گیانێ ببینیت ئەز دێ هندق te dem ku mar di zikê te venaçît. Xwezî ji xêra Xwedê re te ev dile lê rehetê bi. Bes ev dilê min lê nedon. Dawa solê de van kêş bin zikê wî veneçimo. Ev ê sersîngov leyzî dê bi sersîngov emînî mîso. Ku zehme nebî derkeve ji mala min. Derkeve ji mala min. Yala! Ez ê kiça xwe pêk zanî. Derkeve. Yala. مام حاجی چاوەکەم ڕاستە میسۆ غەڵەتە بەس ئیش بە تەفاوم خۆشە. کە دە هەرە تەفاهمە te. Dê here ez to şikestî dê here. Dê eskeriyet mala min vekin. Dê xidmet mala min ve timam kin. Herkese huzur. برازێ وتی مەرە بێژە سەیدی ئەڤە من قوتابا دو وازێ وتم. بو؟ بوی ئەڤە ده دقە ساحە چێ میسی ڤەچون و میسی حوزێ نە فەوجێ خڕێ. کیفە؟ ئەمە زۆم کیە ما تزۆنم هەچوما مخۆبرێ هندی مخۆبرێ بو جێوزێ کە جێوزێ خوشی یە قفل کری. چنە چنە صباح دنا جهي الوقت واقع من كيف؟ ئەو خێ ئەڤە مگوتە دەو خەڵۆس و چۆ. چنينة چنينة. وەرە نەترسەوە. Yanî bo te qenaet çi ku ez ji dil heş te dikem ji dil. Tu îşe ji ber me hatî. Çi hişe hişe bavê te ku merişe. Kesek nîne, kesek mal nîne. Ez qurban û bejn û bala te me. Ez qurbana te me. Tu canê min î, tu ruhê min î, tu eskerê min î, tu ronayiya çavê min î. Dilê xwe rehet bike. Ba li vir nîne, dayik li vir nîne, xweh li vir nîne, bira li verê nîne, kesek nîne. Here were, here were, here were, here were. Keyfa xwe bigere. Ez gelek te hez dikim û bejn û bala te. Tu çavê min î, ez ji te re çakê xwe xweş çêkim. Bi xwedî ez naçim, ez ne mecbûr im biçim. Bi xwedî ramiyê li min bike, dê ku ji kîsê xwe çim. Ma çi şolê te cem moxliye neçe? Xwedî xiteka can e, xiteka cê xwe de ya naçe. Ez naçim, tu mecbûr im biçim ramiyê li min bike. Dema li volo min bi xwe sehkeme erdekî. Hemo dê mîn me vêde hemo dê. Neçe, îşev neşev e. Eskerê min hîç neçe. Tu ji bo çi diçî? Ma yanî çi nîne ez mîn me vêrê çi nîne? Neçe, eskerê min neçe. Îşev tê herî li kur îşe li vir be. Hîç neçe. Ne ku eve şîşekî min den erebî li êştirê ne to bît. Baba ez yanî mîn me mîn me vêrê mîn me vêrê. Erê îşev vê dê bin be. Kengî hat kengî çû çawo dêlê perze bû eve roja me nebû eve soza me nebû kengî hat Kengî çû, bû çî hat, bû çî çû. Ma çê bît ez li vê binivim. Wê te wisa nerm. Ma çê bît ez li vê binivim û tu li wê de jin û hurmet neke bû te nexweş bît. Wela bo min jî nexweş e bes bo çê nabîtin. Xwedê qebî nake. Ez mewcê biguhirim. Mewcê jî biguhirim keme êm êm. Teredidê jî biguhirim. Boxlê jî teresiyê de bît, kemînê de bît. Baba li ser xwe, li ser xwe. Ew çi tu korê? Çawa? Nabîne min rawestayne. Yani be temay bew new'ey. Mastavi sat kê lo bêxlî, lo sma bêxlî min netî pê ya. Ha, be Qur'an seta wendey lo bikey, feşay pê dê. Yani be temay, be yek tehiyey bogenî. Xeta çi wergirî kura min besa wirgim ketin xetî neda min. Ew bêxlî ya, bê minnet e, bê wefa ya. Yek qanûnê li eskerî hez dike xot loy bikuje pê dil el wahid ye'em el kul Heyder yanî te êsta nazanî. اقف عدل يا ولد اقف اسكت شوف صاحبكم هذا ابو اللحيم البارحه بالليل تارك واجبه ورايح للجريه هسه جاني كاسيت اشوفه يتبشبش هذا بالقنزونزه يتبشبش لو فلوس لو بديل مكانه روحوا حلوا هاي المشكله. ئەوە چیە تەرجمانی عامری میسۆ فلیمی دەرینایە؟ و دەست لەو شەیە کرە و. گوێت خوب دارێ گوێت خوشی باش بکەم هەواڵێ هەوا میسوێ لەحینچی میسو شوێتی حرەسی دا یە چوی حرەسی خۆ هێلۆی و یە چوە گوندی وەختێ چوە گوندی چوە ناف ماڵەکی دا یە چوە ناف vê ماڵێ دا قەزیەکا کری کاسێت یا بمەهاتی ئەو ماڵ داخوازا پاراتیان ئان داخوازا بەدیلەکی بکەن لازمە ئان هین تەبەرعەکی بۆ میسوی بکەن چونکی هەواڵێ هەوا برادەرێ هەوەیە پارە بۆ ببەن یان ژی لازمە ئێک بچیتە وێرێ بەدەلا میسوی دا میسو بێت پارە بۆ ببەن. ئێ باشە مادام میسۆ لەعیمی کردیە لۆ پارەی وەرنەگرتیە لەو ڕۆژەی لەعیم چی بەدەست دەکەوی؟ کورە کاک سەعید خو تێبگەینە مۆڵەتە خودێ وەکێ ناشاد بۆ رێ تۆڵێ لەحیم کردن ئۆن سوو بۆ لەحیم کرد وی و کچکێ بارکێت خو ئەوسە وجوتێ بینە بەرێک. وای سەعید ئەوەندە دەبەنگ نەبای سەعید وای سەعید وەکی عەقل تەوزیع کرا تو ئیجازە بوی ئەو ڕۆژی کورە تو ئەوەندە دەبەنگی کورە کورە ئەدی ئەمن لە پێشە تو بە ئامرم نەگەیان گۆتم سەیدی لەحیم یەعنی دەکات تەشکیل یەعنی شەکل کردن یەعنی حوب کورە تو لۆ تێناگەی کورە. دێژە بەس خۆ لاچەکەن بەس خۆ تام ساڵ کەم رین نەخوەنی. کورە بزانە حەیامان چۆ ماغەرە دانیشین با مشکلەکەی لۆ حەل کەین یاڵا. دانیشین ئەرێ وەڵا. دانیشین کاکە دانیشین. اقعدوا. بزانێ عافیە سەلام. ئەز چۆڤێ سەیدی خو مۆچی دکەم ئەز چۆڤێ موتەرجمی مۆچی دکەم و ئەز هیڤی دکەم دلەوە نامیندا دیف مرۆ ئەز گەلەکی خۆشم. خەتەکە لەو مەدۆنا بوو. Ku ez lo çime gundî bes ez xiyanet xwe me girtim pişt ve. Bizanî bizanî. Rastî çi dewlêv bû min nehêloyne. Demaxê min xiriyê ji cih birî. Rastî gelek mirovê di rûşenbîr in û gelek yanî min çi erd wekî van mirova xweş mirov nedîtîne. Xwe oz tu bi li xwe nekiriye min. Ew ê jî ez daxwaza daxwaza mutercimî dikem ku bû seyîdiyê min dist yanî deqîq Tercüme ketin. Bêjîtê ku ku min çi xeta nemayne. Demaxê min e safî bî ji xeta. Ez ê keftî me lepê dixwe. Îca ez hîvî dikem ku hîn bo min xetekê danin ku ez ser biçim. Min ji vê ezmê xilas kem. Û ku xwe nedere got got ke kesê mesela yek bêjîtin yê îpeqan dikirî an çi çav bû nehêloye an çi dewlêv bû nehêloyne an yê yê herişandî an zê çi dikirî ew wenîne. Wê xwe nedene kesê. Ez jî azad im, ez ê bi keyfa xwe têm û çim. Kî ve min vêt ez ê têm, ez ê çim û ez ev ê pêk çû vêt ez ke ez ço çû meş nikeva û nika ez jî wesa me. Ma bi emre min hatiye. Tiştên min hatiye dê min bînin. Ewana du xetê law bo min ê danayîn. A ev e nezana. Xeta êkê yê gotiye me heke tu bi xwe pora bînî dê mişkîla te hel bî. Û xito duyê yo gotî eger tu pora neyînî an êk bê te şîna te, tu biçî de tu ez hêm de ez mişkîla xwe hel kem. Baş e yanî maqûl e, maqûl e li ser lehîma çî ew hene li çavê mîsoyê kirdiye ha Seîdî? Yanî maqûl e Seîd? Yanî edê ew hemû aleme lehîmî nake, kure hemû alem bûyte lehîmçî, yanî dibê hemû çaviyan ew alê bê. Kure na wella maqul niya. Wellahî heq waya eger ez ser leîmî weyan lê kirdibî heq waya emeş biçîn çavê hemûyan niya weçi î mîsoy lê bikeyn. Duayê weçi ewel car gotiyan leîm emin tênegihiştim nemzanî lege aşqatîtiyan. Wa wa صدق حيدرت. والله يا اخو حلالة شتي حرام ناكي نا جناية. واللي هسه منو من عندكم راح يصير بديل؟ دê kî şadê bela wî çî. بە قورعان ناردیە دوو مازانێ مشکلەکەیە ها. منو من عندكم راح يروح؟ والله من ناس ما قبل ما مني أنا ما يروح والله من ناس بخوض بروح. شو يقول هذا؟ سيدي يقول أنت روح بدل وي. انا اروح اضربك على حقك هسه. هاي كم جنة هاي ودك مش ولا بيوه. انا اروح. انا ولا باخذ بروح لو تسي والله انت روح لو تبغى خذ براك اولاني مسؤولي او معسكريني مسؤولي اماني انت روح. انا اروح. انا ولا انت روح لو تسي حي لا تدتي زيادي. والله وبالله اولادك اوصل بيت خوب جود روبو بتاسنوش. هو بيخرج ناتيوا انت روح. كره والله هي انقول بغيرته. دو. باشا باش يعني اه تمشاك اوش بغيرته شو صار نفر صار نفر يعني صار نفر تيابلو صار نفري خوم تصميم بكم كل انقول تاعتان بويا او برادري مبوا او لقرا مبوا اما بيك وجياني وبيك وستان دبي اما يكك بسي كاكا سيدي امن دسم لباتي. حي يروح خليه يروح سيدي. اها بزانت كيف دي ادي باشا باش مادام لو باري ناري باري اتوا بارتيا دور بارا كي بدا كره بارتيا كره بارا قيمتي لبو برادر ورفيق خود والله والله يسعى من هم بايك بو غرفه خاني بارم بدا بس رفيق ما بيتو. سعيد باسي باري نكي امن وچي باسي باري دي حساسية مالدستي سعيد امن او بتي كاتبك هم بتم باري ودم هو يسوي كاتن هاني انت فلوس نا ولا نا سعيد. والله هي ازقلت انا ازقلت ابوي ما. كره خو مسألة أوانيا أتو تشد بويدا أو علاقة بمشكلة مويا ببيردي وشيكاتي خوي لمنطقة جزني كانوا لا أنفال ومنفال ذكرى ديت سيار متك مان يكتر دا باشا الآن خيني ميسوي برجي دزاني كوا. سورة يعني هو السؤال ده كره خو مسألة سورينية كره هلا من دارة أوندا حتى دقاتي اختيارة ردين سبي خيني برجيت مادام كردا يعني دكا خيني ميا. والله قصة شو هاد كرد لدمارك الدام يعني براستي بابم نيتانيا بابم أمني وابقى انت قناعت موضوعك بالتعقارة جدك يعني هم أوي بيابي أوي غيرتي أبي تبي الراس بشتمي سوي بقري فعلا قصة شو تواو دي كاكا من بارك دم بارك دم هار چندش بوده دم تدقو حيدر. والله انت بيوي مادام تو اغ ظلامي وتو پارش بيش ميسي بده ديت هم بومرني. سيدي بارش عمن دجمير فلس فلس حتى اللرقية وشتو حتى بيبتقي عطوش ترجمة كي لخوماني بابا. شو حكوا هذولا؟ سيدي اتفقوا هذا هو. يعني بهالساعتين حكوا انا كلمتين من الله قطع مصارينا قطع. قطع مصارين وقطع فلا هب بيجا هب بابا خده ميلن خده ظلما بلا سلام يسوي اجر رصيد مشكلة. قص قرطة انقطع قلبك شنو ميلن ميلن شنو ميلن خلفتهم. قص قرطة هب بيجا خلاص هذه ديال تنمهم. واسهم يا تمام. Tu kulawa dike serê xelkî. Baş hemam. Ê hewa çi şûn nîne ez bawer bikem. Meselen biçime ber qazî, biçime ber elûko, biçime ber mirîşko, omono bişûm, cilko bişûm. Ez û gel fewcê pê gotî me, pê gotî me bo cilik şîştinê. Bo cilik şîştinê. Zûne heke çi nebî, tê ba hêko keme dûhnî. Tu lavê ka dike dûrî mane. Di nîşa te demeke xwe de hez ket. Seydî bizane pê dirêm. Em parekey dedem deçîne wên dirê dananîşîn. Çay naxwin Seydî ew pê dirêm. Hele pêwe parekeyan dedeynê û mîsoyê werdegrînewe sellim bellim fêmalla. غازي نشكرك وخلف الله عليك واحنا الممنونين. اهلا وسهلا. هلا بيك في امان الله. في امان الله چه ده كيف شنو؟ هين هين كيتشن هين كيتشكي مورا كانوا هين بابا. شو يقول هذا؟ سيدي يقول لا تروحون اخذ بنت وياكم بعدين في امان الله. احنا وين ناخذ بنت؟ انا شوايا. ايه برای عزیز بس بوده بیشم باشه هم چه ما کچکیم بینوشین ما دواد ما دیلان ما شفخن ما خو حلاوتن ما هم بتراش هاتینه. بویر خو پلاوجه. لازانی ویره جه حلاوتن نینه. ها ویت ها نه ویت آری شوایا هین ده بند. باشه خالا از از جو خود چی نکم؟ نه ویتو. سيدي يقول ماكو حفله وماكو عرس وماكو كل شيء واخذ بنت وياكم هذا. الحفله على حسابي خلى البنت والولد يروحون يقعدون هناك. تعالوا روحي انت كلكم انتم ثابت استاذ.